جەمئىيىتىمىزدە مۇشۇ دوكلات قىلغان، يەنى مۇشۇ چاڭجىڭجى ياكى قېتىۋېلىشچان ئومۇرت تۇبېركۇلوز سەۋەبىدىن مۇشۇ بىمارلار مۇشۇ ئالدىغا ئېگىلىپ قالغان ئەھۋاللار ناھايىتى جىق. بۇ بىمارلارنى، بولۇپمۇ ياش بىمارلارنى ئوپېراتسىيە قىلساق، ئوپېراتسىيەنىڭ ئۈنۈمى خېلى ياخشى بولىدۇ. مەسىلە سورايدىغانلار 181 99 88 77 34 مۇشۇ نومۇردىن ھەر قانداق مەسىلە سورىساڭلار بولىدۇ. 5 ئاي 89 ئىچكىرىدىن چوڭ مۇتەخەسسىسلەر كېلىدۇ. ئالاقىلىشىپ كېلىپ كېسەل كۆرسەتسەڭلار بولىدۇ. تۆۋەندە مۇشۇ ئوپېراتسىيە قىلىپ 2 ئايدىن كېيىن ئەسلىگە كېلىش ئەھۋالىنى چىقىرىپ قويدۇم، كۆرۈپ باقساڭلار بولىدۇ. دوكلات قىلغان ھالەتنى ئوپېراتسىيە قىلىپ قانچە يىل بولدى؟ ھازىر 1,5 ئاي بولدى. 1,5 ئاي بولدى. ئاندىن كېيىن ئۆزگىرىشى قانداق ئۆزگىرىش بولدى؟ ھازىر خېلى راۋرۇس تۈزلەندى. ئاغرىقمۇ يوق. مانا بەل تۈزلەندى شۇنداقمۇ؟ تۈزلەندى. مانا تۈز بولدى. راۋرۇس. ئاندىن كېيىن مايانىڭ ئاغرىقى يوق ئىدىمۇ؟ يوق ئىدى. مىيانىڭ ئاغرىقى يوق ئىدى شۇنداقمۇ؟ ھازىر باشتا بار ھازىر پەقەت. ئاندىن مانا كارىۋات تۈز ياتالايدىغان بولدىڭىزمۇ؟ تۈپ تۈز يېتىپ قوياي، كۆرۈپ باقاي. مانا بېشىڭىزنى توختاپ، مانا سىز يېتىۋېرىڭ، مانا چۈشۈرەي، سىز تۈز يېتىپ. مەسىلەن، ياستۇقنى ئېلىپ كېتىڭ. ھە، ئۇنى چىقىرىپ. تۈپ تۈز. بۇرۇن ماندا ياتالمايتتىم ئەمەس. تۈپ تۈز ياتالمايتتىڭىز، ھە؟ ھازىر تۈز. ئۈچ تال ياستۇق قويۇۋالدىم بېشىمغا. بولدى. بولدى.